ہݨ اساں ایندا پروگرام تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ اساں ایکوں تھری فیز کریندے پئے ہیں۔ ہݨ 35 دے اتے ایکوں سیٹ کیتا ہوئے، 35 والا اساں ایکوں 40 تے نیندے، 50 تے نیندے پئے ہیں، 50 ہرٹز تے نیندے پئے ہیں۔ اے ہݨ 50 ہرٹز پورا تھی ڳئے تے ہݨ سب توں پہلے پہلے اساں ویندے ہیں ایندی سیٹنگ دے وچ۔ P0 آ ڳیا، اساں ایکوں کرݨا ہے P2۔ اے P0 جیویں آ ڳئے، اے پروگرام والا بٹن ہے پیا، اے ڈیٹے والا ہے، اتے تلے کرݨ واسطے جیڑھا نا P2 دے وچ اساں ویسوں۔ اے P1 آ ڳیا، اے کولوں بعد وچ اے سامݨے آ ڳیا P2۔ P2 دے وچ ونڄ کے ولا اساں ویسوں ڈیٹے دے وچ۔ ڈیٹے والی سیٹنگ آ ڳئی ہے، ڈیٹا دے وچ آ ڳئے P200۔ تاں اے کولوں بعد وچ اساں اے سارے پروگرام چیک کریسوں ویندے، اے وی 0 تے کھڑے تھیا۔ وت آ ویسی P201، ایکوں چیک کریسوں، اے 4 دے اتے کھڑے تھیا۔ وت P202 دے اتے آ ویسوں، وت 50 ہرٹز آ ویسی۔ وت ولا اساں ول ویسوں P203 دے اتے، 1430 چکر۔ ولا آ ویسوں P204، اوندے وچ ونڄ کے تے 230 ہے۔ ایں بجلی کوں اساں 200، 380 کریسوں۔ اے شفٹ والا بٹن ہے پیا، ایندے نال تبدیل تھی ڳئے پوائنٹ۔ اساں ہݨ ایکوں کریسوں 380، ولا شفٹ والا بٹن مریسوں، ترے ہلݨ لڳ ویسی۔ ایں کولوں بعد وچ وت اساں 8 کریسوں، اے تھی ویسی 380۔ سب توں پہلے پہلے ایکوں ولا ڈیٹا کریسوں، ڈیٹا کولوں بعد وچ 5 آسی، P205 آ ویسی۔ تاں وت اے ساݙا انٹر تھی ویسی۔ اساں ولا ایکوں بیک کریسوں، ترے دفعہ دبیسوں تاں 50 ہرٹز آ ویسی۔ ہݨ ساݙی 300 بجلی تے ڳئی کھڑی ہے۔ اے سامݨے اے سولر لڳا پیا، اے ٹرالی سسٹم سولر ہے پیا۔ اے ݙو ٹرالیاں بݨیاں ہن، ہک او کھڑی ہے، ہک اے کھڑی ہے۔ اے جیڑھا نا کہیں ویلے ٻئے بور تے گھن ویندے رہندن، کہیں ویلے ٻئے تے گھن ویندے رہندن۔ اپݨی آبادی، اپݨا گنا، اے سارا انہاں نال کریندے رہندن۔ کہیں ویلے 1 کلومیٹر انتے گھن ویندن نہر والی سائیڈ تے، کہیں ویلے 1 کلومیٹر تلے گھن ویندے رہندن۔ تاں او سامݨے جیڑھا نا بور لڳا پئے۔ ہݨ سیٹنگ کر کے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے انورٹر چلدا پئے۔ اچھا، ہݨ 50 ہرٹز تے پہنچ ڳئے۔ تاں سب توں پہلے پہلے شفٹ والا بٹن مریسوں۔ ایندے سارے پوائنٹ، 680 سولر the current ہے پیا، 369، 79، 1500 چکر، 15 امپیئر، 2.2، یعنی کہ 279 تے بجلی ݙیندا۔